يا الله ڏاڍو ذليل ٿيا آهيون هوڏانهن نوان به هوندا هئاسين قرآن هتي به عربن لوڙائي لوڙائي هڻي ائين صفا ائين گاهه ڪرائي ڇڏيو آهي. بس الله ڪري هي عربن آهن اچن واري ۾ سڀ ڪسرون ڪڍون ٿا پر هاڻي الله ڪري ڀلائي ٿئي باقي يار اهو سيڪريٽري آهي جيڪو عربن آهي بغل ته اهو پٽي آهي خوار اچي ڪري مار پئي گهڙي گهڙي معنيٰ مٿو بيٺو آهي هي ڪر هو ڪر اسان پنهنجي ساهه مان تنگ لڳا پيا آهيون. اي نڀاڳو اچي ٿو مري آ ديوا هاڻي اهو ڀونڪ وار ڏيندي اچي ٿو مٿو کائي ٿو وڃي سمجهين ٿو جيئڻ جنجال ڪري مار پيس. اڙي السلام عليڪم ڇا حال آ. اڙي ڇورا گاڏي همت تائين هڪڙي صاف ڪئي اٿئي هي ٻه ٽي گاڏيون اڃا ٻيون بيٺيون اٿئي. اڙي ڀا خدا کي مڃ خدا کي مڃ پيا تون ڇو اچي منهنجي پويون پيو آن ٻيو ڪو ڪم ڪار ڪونهي ڪو ڇا. وڏو نڀاڳو آهيان ڀيا وڏو نڀاڳو اتي ته معنيٰ پاٽا خانا سمجهي ۽ ڳوٺ ۾ هن مهل تائين هڪڙي گاڏي صاف ڪئي اٿئي روزي ڪرڻي اٿئي نه ڪرڻي اٿئي اهو ٻڌاء ته سهي. جيئڻ تو به اسان جا جنجال ڪيا پيا مار پوئي. اڙي هن مهل تائين هڪڙي گاڏي صاف ڪئي اٿئي. اڙي ڀا ڇڏ خدا کي مڃ مان هن مهل تائين لوڙي لوڙي ڏسين ته پگهر نڪري پيا آهن اڌ رات ٿي وئي آهي. بابا اهي ٻه گاڏيون پريون بيٺيون اٿئي اهي به صاف ڪجانء هي وٺ هي سامهون واري. مان نه ڌوئندومانء گاڏي نڪر هتان جان ڇڏ پاڙن پٽيا رات ٿي وئي آهي. ڪپي لڳي چوندومانء چوانء ٿو. مان سڀاڻ ڌوئيندس بس هل تنهنجي ڪري. نه نه هن مهل صبح جو وڃڻو آ مانکي. مان نه ڌوئندومانء گاڏي هن مهل صبح جو چيائين ڌوئي. مان وڃي ڪپي لڳي چئي پيسو ڪرائيندومانء وٺ گاڏي چاٻي. اڙي ڀا وڃ موڪل توکي به ان کي به هل جان ڇڏ هل. معنيٰ هتي روزي ڪرڻي اٿئي نه ڪرڻي اٿئي ٻڌاء. هل هل ڪرڻي آ روزي نه تنهنجي هٿ ۾ آ مان سڀاڻي نيائي هڻائيندومانء چوانء ٿو. هل هل وڃ هڻاء نيائي بس. انا رو قلم ڪفيل ولا مشڪل. يلا رو يلا اطلع. بشاذا انا مزاج انا سوي شغل ولا مو شغل انا پگهار ٿو وٺين با تون ڪو فري ۾ ٿو گاڏي ڌوئين پگهار تون ڏيندو مونکي ڪفيل ڏيندو مان وڃي ڪفيل کي چئي منهنجي گاڏي مل صاف ڪر صبح جو وڃڻو نه ڌوئندم گاڏي نه ڌوئندم هل نڪر متو کائي هي وٺ پر آئي چاٻي پر مستر جي چئي پر سامان جيڪو آ سو کڻي مٿي پڄائي جا ول اهڙو سروٽ هڻندا نرڙا رو تون به اسان لاء ٻيو بر بر ذليل ڪيا وري تون به آچي ڪيا با مان کي آرڊر مليو آ نه ڀلا مان نه ڌوئندم گاڏي مان پري ٿي پاڙون پٽي آيو اسان جون گاڏيون ڌوئي ڌوئي شاهه شر ٿي اسان جون. جا مجبور نه ڪر مان جا توکي واريندو سان جا مان پاڻ کي واريندو سان ٻڌايان ٿو مون وٽ نه ٿي گهڻو. ڳوٺ وڃ نه ڀلا هتي نٿو ڪم ڪري سگهين. منهنجي مرضي آ ڇو وڃان ڳوٺ اڌ آ تنهنجو. پگهار ڇا جي ٿو وٺين تون. پگهار تون ڏيندو آ مونکي سيٺ ڏيندو آ. مان وڃي سيٺ کي چئي مان اچان هل هل چل هل نڪر نڪر جان بيستا هل هل کڻ چاٻي. مان وري چوندومانء هر بگي ها وڃ وڃ چاٻي صبح صاف نه ڪئي نه. مان کي نه کپي نڪر. هل هل وڃو هلو. پاڙن پٽيا پيا تباهه ڪيو اٿئي غريبن کي. مالڪن کان وڌيڪ ڇاڙڪا جيڪي هن کي ذليل ڪيو اٿئون نه اهڙو خوار ڪيو اٿئي اچي جو ڇا ٻڌايان الله ڀلائي ڪندو باقي هن جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي هن جيڪي ڇاڙڪا آهن سعودين جا.